عاوز تفلالي أكلاتنا عاوز الرأي يكون عاوز الرأي ناي قروت مسلام ويدما نتقبط أو ناي قد صلب مس زوز أنا ناي حكمنا مخاد كريم مكزا أيد لنا أو جزانا بقليلو بتفترة ونجر خن حكومة نخلينا كريم بحفشون ناي حوش أجزون تبقى صلاتي خنا مالتيو سلام تخ أي رسعون سلام تلونا خلو جزات ملي تأيو بيتسو زيخون كون ما سبسكرايب بمجوار بيتسو نختخون بتحتنا أي حتى بيتسو زيخون كون ما يغني اللي كورة تعملين نزتون مبرتات عون عزيز مسجن إنها بقدم أي أبز صرح خواناي جس سامنا تبل أقد أم خوينو كوبرايت حزني أو سيايا جن زي أيا نيرة تصرح خوا زي أمالتيو فلا أب سعودين نبردك نسيو بموقت ياو جسنا وزعما وز سلزوز قبعات سلزوز إن نايب بقور مقلع أزي تقلع أيونا أزي زدك معنا نعيلوت زمت اللي حكمنا غيد كريمة كنينا نوع الخنينا وسيدني رناي جس مالتي جن منم لو تيرخو خلن لو تزرخو خلا أزا سامنا زي أيا يعرف انتهي ولا صابون كركم يبلعه بتقريني دما ناي عردي سامنا مالتيو وصيت عرد سامنا يو بطعم حريفيو بفلاي جن من تأيزي حريف نتلكنان نوزع ما قصيو نقبعات زلوا قص ندرق قص ياو مدرق سلازخونه بزح زي خمرات يخليو نوزع ما قص جن بطعم حريف سامنا قبل بحال ازي تطعمها خالي اي تجزع بقى خالي ترجم يبلون انا زي بصحو زي جبركو يلن لو تزمت عليه جن ازي يو مالتيو ازي انا ماي راح بتشابك ازي اي صريحه نيره ابزي صرح هو دما بزحته دق انستيو ناي قروات زلمه خنت طاب خزلخنا نيرخنا بزعو دما انتاي خنت تقما بقليلو مالتيو اب حكمنا يخدخن كريم خبار يجزا خنقل ازيا نعراب سئل حيزكن سئل حذا مخنياتو اب سدليا زغونه خيدخا قلطفخا زركب يكونن وي دما اب امازون يخن ترخوه يكأن ذا نعراب جزءالنا بلن مالت زي آية شما يحسقوا عند جزء يكرتا بسئلي RAN نعمتاتكن نعراب مالتيو زي كم خوح ليو زي سئلوا عشتك سلاس وانا يزريكن لهم بان كم خوح ليو كم زي امن ناقريو طحين خني خنت تقاموا طحين كا مالتي ابناي بنا مطحن دي واستفال عليه خنت تطحنوا زي ننطب طاب صلي من اي قص راح يكونن أب منكر خعت خنديو أب استفعل عليه من ناي قروت مسلام زقات أماكن بتعمي طعم بتعمي لصري بتعمو سيتاوي مالتي دحار زيت حينكن إخن تتقومه أب استفعل عليه قروت خن مالتي أنا طحينة سلازنوركو لا طحان غير إكنن طحون سلازنبرني نسخن جن جازي خن طحينة خن تتقامه كم داقير خن عم عمق زولا صحن عدالي خن تتقامات خلاي خن مالتيو بتعمي حريف بتعمي لو تزمت بقى قروت خاز استخاخل تسألي من زنبركن معرق قروت خني زقبر بتعمي قبل سلاز تقامني لك لكن اللغو زي مالتيو شو مجين نجيزيو سلازي فلتخوه نعراب انت ايزوي بلان زي خمسة أجر خنا دالي خن عرض ما نوشتن تتخيلوا له معارتها اللي كن أنا معارض ونجز أصلا زي اسمع مع الناس بقر أي تتقامكن مورينجا ون سلا ودي أصلا زلخو أي تتقامكن بار مورينجا نا معرون توس خالد خلاي خن مالتيو خمسة أجر خن عردن نسون حواويسكن نمحواسو أزي خبيديو مسرقو أتزخوني مراس أنا صعبا يخطق كم حزي رقو سلا زي بالله صبا غير خني خن تطقموا دا غير عرض الناساتن حواويسكن حوسو استبلو مجمريا مالتي مخنياتو تي دخوم سلازخونه تي زصليم قلطفاي حوسل خنن سلازي خت حواوسو لكن مجمريا كحواويسكا صبا كان بزح يحوسن انديو رغو اي تتحش نيرو كن أنا صعبة خطك أمية صعبة غيرخن خمسة غيرخن تحوسها مالتي
ብዙሕ ቀልጢፍ ኣይሕወሰን እቲ ጸሊም ብጣዕሚ ስለ ዝደክም ማለት እዩ ከምዛ ጌርክን ሓዊስክን መዓልታዊ ምስራሕ የድልየክንን ምንም ኣይባላሸን ሓደ ግዜ ሰሪሕክን ዋላ ንወርሒ ክጸንሕ ይኽእል እዩ ኣብ ፍሪጅ ማለት እዩ ኣብ ተላጃ ስለዚ ኩሉ ግዜ ምስራሕ ኣየድልየክንን ሓደ ግዜ እንተሰሪሕክን ማለት እዩ ከምዛ ገይረ ብክንደይ ቅፃዕረ ሓዋዊሰዮ ንምሕዋስ ብጣዕሚ እዩ ዝኸብድ ምስርግኦ ተኮይኑ ዝሓሸ እምበር ፃባ ቀጢን ስለ ዝኾነ ማለት እዩና ኣነ ፃባ ተጠቒመ እንተደሊኽን ርግኦ ተጥቀማ ትኽእል ኣይኽን ኣነ ርግኦ ስለ ዘይነበረኒ ንግዚኡ እዩ ብፃባ ድማ ይኸውን እዩ ግን ርግኦ ንምሕዋስ ማለት እዩ ስለዚ እዚኣ ከምዚ ጌርክን ሓዋዊስክን ንዓሞታትክን እዚ ኣበይ እያ ትርከብ ኢልክን ኣልሽክን ኣላልሽክን ኣምፃ ኣብ ኣማዞን ይርከብ እዩ እንተዘይ ኮይኑ ንዓሞታትክን ሕተተን እንዛ ጌርክን ሓዊስክን ኣብ ተጀላጃ ክን ኣቕሚጥክን ኣብ ፍሪጅ ማለት እዩ ካብኡ እሳ ጌርክን እዚኣ መሕፀቢትክን ጌርክን ምንም ክሬም ኣየድልየክን ሕክምና ምኻድ ኣየድልየክን በዚኣ ገጽክን ይኹን መንክርኩዕትክን ይኹን ዝተፈላለዩ ኣብ ዝተፈላለዩ ኣካላት ጸሊም እንድሕር ሃልይክን በዚ ይጠፍ እዩ ብጣዕሚ እዩ ብሩህ ዝገብሮ ገጽክን ይኹን ቆርበትክን ማለት እዩ ናብ ዝነበረ እዩ ዝምለስ ወላ ሓንቲ ጸሊም ዝበሃል ኣይገድፍንና በቃ ብሩህ እዩ ጻዕዳ እዩ ዝገብሮ ቆርበትክን እና ከምዚኣ ጌርክን ተጠቒምክን ንሓደ ግዜ ጥራሕ ዘይኮነ ንሰሙን ንወርሒ ሰሪሕክን ኣብ ተላጃክን ኣቕሚጥክን እናተጣሰምክን ያው ተጣሲምክን ከዓ ድሓደ 20 ደቂቃ 30 ደቂቃ ዝኸውን ክትጸንሓለክ ከይተሓፀብክን ማለት እዩ ንኣብነት ዋላ ምክርኩዕትክን ዋላ ካሊእ ክፍለ ኣካላትክን ተጠቀማትክን ግን ኣብ ሻወር ኣቲክን ተጣሲምክን ንሓደ 20 ደቂቃ ዝኸውን ትጸንሓ ማለት እዩ ካብኡ ትሕፀኦ ባዕሉ ዋላ ከም ሳሙና ኮይኑ ዘገልግልና ኣነ ሕዚ ገፀይ ተጠቒመ ኣለኹ ከምዚ የርእየክን እዚ ከምዚ ገይረ ተጣሲመ ን20 ደቂቃ ዝኸውን ጸኒሐ ሙሉጭ ኣቢለ እንድሕር ኢለዮ ኮይነ በቃ ብሩህ እዩ ዝኸውን ገጽካ ነጠብጣብ የጥፍእ ጸሊም ቆርበት የስተኻኽል በቃ ዓረብ ብጣዕሚ እየን ዝጥቀማሉ እታ ኣነ ዝኻበ የምፅዮ ካብ ሓንቲ ዓረብ የምፅዮ እታ ዓረብ እናሰርሐት እያ ትሸጦ እናሰርሐት ትሸጦ እያ ዝብለክን ዘለኹ በቃ ብጣዕሚ እዩ ዝሽወጠላ እና ኣነ ካብ ዝረእኽዎ እየ ዘካፍልክን ዘለኹ ክጠቕመክን እዩ ኢለ ድማ ይኣምን ብቀዳማይ ይኹም ትሰርክኹን ኣብ ዝሰርሐኽዎ ቪድዮ ኣጋጣሚ ኣልዒልዎ እዩ ኮፒራይት ሒዝኒ ግን ኣብኡ ናይ ጸሊምካ ዝብል ሕቶ ስለ ዝነበረ እዩ ሕቶክን ተመሊስልክን ክኸውን ተስፋ ይገብር ክጠቕመክን ኢለ ድማ ይኣምን ባዕለይ ስለ ዝተጠቐምኩሉ ማለት እዩ እና ከምዚ ጌርክን ተጠቐማ ቅሚሕምሕ በላ ከምዚ ጌርክን ተጣሲምክን 20 ደቂቃ ዝኸውን ማለት እዩ ናብ ኩሉ ናይ ገጽ ጥራሕ ኣይኮነን ኣብ መንክርኩዕትክን ኣብ እሙሙኽን እውን ማለት እዩ ዘሎ ጸሊም ብጣዕሚ ጠቓምና ከምዚ ጌርክን ብስእሊ ኣርኤን ዓሞታትክን እዚ ኣኽብለክን ይፈቱ ዝተረፈ ሕቶት ሃልይኩም ድማ ኣብ ኮመንት ምሕታት ይከኣል እዩ ንዝነበረና ጻንሒት ይቐኒለይ ክብረት ያበለይ ስለ ዘዳመጽኩምኒ ብጣዕሚ እየ ዘመስግን ሰሰናይ ንዓኹም ሳብስክራይብ ዘይገበርኩም ድማ ሳብስክራይብ ብምግባር ቤተሰብ ሁኑ ደቂ ዓበይቲ ነዚ ቪድዮ ድማ እንድሕር ተመችይኩም ላይክ ኮመንት ይጠቕመን እዩ ላብትብልዎም ሰባት ድማ ሸር ብምግባር ኣካፍልዎም ሰሰናይ ንዓኹም ሰሰናይ ኩላትኩም ደቂ ኣዳምን ሔዋንን ማለት እዩ